کیچ ءِ دمگ چاہسر ءَ در سرکاری اسکولے ءِ نیمگ ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ ساڑی ئیں نودربراں گشتانک داتگ۔ دلگوش کنیں سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ دمگ چاہسر ءَ یک در سرکاری وانگجاہ ءِ بند ءُ بوجہ ءَ مراگشے برجم دارگ بوت۔ مراگش ءِ مہمان ہاس انجینئر ایاز قادر ات۔ مراگش ءَ نودربراں نعت، بلوچی سوت، کسمانک ءُ سرحالانی سرا گپ جت ءُ وتی کرد پیش داشت۔ گڈسرا یک نودربرے سگیر احمد ءُ ڈائریکٹر انجینئر گورام گچکی ءُ انجینئر ایاز احمد ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ کہ بچار، ما وانیں، 5 روچ ہفتگے وانیں، نوں ضروری نہیں کہ وانگ ضروری ہیں، بلے دومی ایش کہ اے ایونٹ ءِ توکا آدگہ مئے صلاحیت یک گونڈوی لیب گوازی زانتیں، بلے وانگ ءِ توکا آ وتی لیب گوازی والا ٹیلنٹ ءَ پیش داشت نہ کنتیں، بلے ایونٹ ءِ توکا آ وتی پیش داشت کنتیں۔ مرچیگیں مراگش ءِ مول ءُ مراد اش انت کہ ما وتی گونڈوانی ہائیڈن ٹیلنٹس ءَ ما پیش دارگ لوٹاں کہ آیان تو چیچو کانفیڈنس ہستیں۔ ما وقتاً پہ وقتاً اے وڑیں پروگرام ایر کننت، ہر 4 ماہ سرا کہ مئے کہ ٹرم کہ کٹی، ما اے وڑیں پروگرام ایر کناں۔ انچو کہ ما زاناں ادا ہمے تربت ڈسٹرکٹ ءِ توکا نی باز نی ادارہ ہستاں، تعلیمی ادارہ ہستاں، اکیڈمی ہستاں۔ ایشانی مول ءُ مراد ہمیش انت کہ نی مئے یکے نی ما پلیٹ فارم ءِ سرا کار کناں کہ گونڈوانی ٹیلنٹ ءَ دیم برگ ءَ۔ چہ گونڈوانی ٹیلنٹ کاوڑ ءَ دیما روتیں، گونڈوانی ٹیلنٹ ہما حساب ءَ دیما روتیں کہ ما گونڈواناں اے وڑیں نی ایونٹ ءَ آناں چانس دیاں۔ اے ماشاءاللہ بلاہیں وشیں پروگرامے، ایشانی ٹیلنٹ ہمے واسطہ ظاہر بنت۔ من باز باز منتوار گراں کہ سنٹر ءَ اے وڑیں پروگرامے کو گونڈوانی واسطہ، گونڈو ترا پچیں بکناں، بلے انٹیلیجنٹ بنت ءُ ترا پیش داراں، آیانی فیوچر انشاءاللہ شر بیت۔ ملک ءُ راجانی دیمروی ءُ مھکم کنگ ءِ واستہ تعلیمی ادارھانی مزنیں کردے، بلے اے کرد مثالی جوڑ کنگ ءِ جہد کنگ بہ بیت۔ عکس کش ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ نوکتریں حال احوالانی واستہ لائک بکنیت وش نیوز تربت بلوچستان فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز تربت بلوچستان یوٹیوب چینل ءَ ءُ پیسریگیں حال احوالاں چہ سرپدی ءِ واستہ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔